السلام عليكم. مرحبا بكم. ماركة جابونيز هوندا، وبدينا بالفورمولا. نبداو بالفورمولا. شوفوا هنا لي ديتاي تاع اي كرابت ماشكون. اي ماشكون مع واحد اسمه أستون مارتين. اي دونك le numéro le fameux numéro 33 تاع ماكس فيرستابن. Donc exposé l'année dans le salon de Francfort pour montrer le خدمه اللي تخدم فيها هوندا تاعو في السبور اوتوموبيل avec deux podiums اللي عملهم ماكس و دي بول و vraiment خدمه يخدم فيها كبيره مع هوندا. Donc ça montre la fiabilité و عندها خدمه باهيه l'expérience تاع هوندا en termes de préparation de fiabilité ou... Voilà. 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 من بعد يمشي حتى اللي فوق شفتوا زاد اي كله كونتينيو كله هذاك الغوستيلاج ان فيت الى ايتي بروفون على الاخر تشوفوا حتى لي باساج دو رو الكل وال من لوطه من هنا الكل حتى يطلع هكا كل ان فيت يعمل دوره كامله على الكهرباء يعني فوالا هنا نشوفوا هنا بطبيعه الامر ذو قاد هو بيدو ان فيت و جوست هنا الى ميغري للليد اما قاد في الديسان هو بيدو globalement. Donc, nous allons voir une chose qui n'est pas venue à Tunis, qui est venue à la version en 4 portes. Bon, c'est ce qui est venue à la version qui est avec l'Aion. Nous allons voir le modèle qui est venue en 5 portes. Voilà, nous allons voir. Plus sportif, tu as ça. Oui, voilà. C'est de l'Europe, en fait. Nous allons voir le modèle qui est venu. C'est un modèle qui est venu des États-Unis. دونك هنا شوفوا هوني هذه سيت اون فيرسيون كان لاحظتوا اللي هي ماناش نحكيو على الفيرسيون هذه وانما نحكيو على فيرسيون اخرى اللي هي تيب اغ دونك هوني راديكال لعب هنا نشوفوا هنا حاجه مهمه حكينا عليها احنا قبل في تورتو ديما نراوها في على في السالون ديما موجوده وكل وتشوفوا هنا التريتمون سورتو هنا اللوطه شوفوا الكربون هون ونشوفوا هنا كيفاش لو تريتمون الي او توب تاع لا سبورتيفيتي ما هوندا شفنا سبويلر اون كربون سورتو كربون فوالا شوف اون كربون شفت روج اي نوار معناها حاجه سبيسيال التيم تاعها ولهنا نشوفوا الايروديناميكمون حتى هنا فوالا لي بتي ديتاي هما اللي عندهم ايفي اوت فيتيس بيسونس عندنا 320 شفو دين 400 ان كوبل ان 2 لتر معناها ذاك شو الغابيل نتاع الكربون في الباد كيس اي اسمح لي افيك Le bande rouge, elle est pour rappel la sportivité, les jantes aussi, avec une bande rouge, des jantes en 20 pouces. On est sur les étriers Brembo. Brembo, c'est le sport qui est là où il y a des Porsche, des Porsche, des Porsche, des Porsche, des d'autres marques. Les entrées pour refroidir les disques de frein, l'année pour l'aération du moteur, on va avoir plus d'air. Tu sais, tu avoir plus d'air. Voilà. Même le béquet spoiler est chauffé en carbone avec l'iseré rouge. Hello Bacha, l'année en la quai noire, plus de sportivité. Manet vraiment. Avec un type R, c'est le logo du racing. Je me suis dit, je le poids, les rétro en carbone. Exactement. Pour avoir le moins de poids sur le carbone. Donc, tu vois, Honda, c'est un concept que tu connais, tu as un ami. اللي هو قاعد يسورياليز بشوي بشوي دونك هنا برشا عباد قالوا تبع الجولف 1 و 327 وبرشا حكايات اما غير كان نرجعوا لعام 72 مع الهوندا
هوندا سيفيك لوني بكل باش نلقاو احنا في الامبيونس ريسومبلانس كبيره برشا مع الهوندا سيفيك في الابيض تظهر خير فوالا شوفوا هنا معناها لو تريتمون تاعها كل لي جون تاع لي بوين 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 اسكاموتابل معناها اما ماشيه وقاعده تظهر اون فيت اي تظهر بعد بدات كاني ماشي على تخرج للرياليتي نتاعها معناها الانفيرونمون اللي باش تخرج معناها الانسومبل اللي باش تخرج فيه كيفاش قربنا للفيرسيون فينال نشوفوا هنا الضوء كيفاش هنا بيان سور وقت اللي تبدا زرقاء سي كو سي الكتريك بالنسبه هوندا هوندا فوالا نجموا زاد نشوفوا الدخلين نتاعها وي كان كاج نمشيو نشوفوا مع الصفرة حتى ما يفيرسون صفرة شوفوها هون شوفوا هذا من قدام معناها كيفاه وكل نشوفوا كيفاش هالسمون شارجر فوالا برانشمون تاع شارجوها غاد بيان سور هنا علاش قلنا مازالت ماهيش تخلط للنيفو خاطر هنا مازالوا فيها الكاميرا الكاميرا فوالا ني با هومولوغابل بالكاميرا هكاك نشوفوا هنا كيفاش يتحل البورت اريير كيفاش يتحل سي اسوسيو وكلهم يتحلوا سون انكادرومون فوالا نشوفوا اغزر الكونتر بورت كيفاش يتحل بقماش كله في دو نيونس تاع قماش الفوق شو الخدمه تاع C'est original. Exploité ou quoi? C'est original. L'autre, c'est du plastique. Voilà. Ah, mais tu vois, on a la plateforme interne. Fiche. Surtout quand tu vois l'intérieur, le niveau. Mais je ne vois que juste. Désolé. Notre bâtiment. En direct. Il faut regarder le beau. Tout est digital. Oui, c'est dans l'écran. Allez, quoi, tu veux. Après, je t'ai dit, le dernier niveau, elle est connectée. Tout est électrique. Chauffe-nous. نوريكم بور فينير هذا هي البورن دو ريشارج مع عند هوندا اما نوفيو نرجعوا شويه للسبور حاج نمشيو نشوفوا حاجه اخرى اللي هي لان اس اكس لان اس اكس ما نجموش سي هوندا سي هوندا ومرضى بالحكايه هذه دونك نوفيو بلان اس اكس اللي هي سور دوتر مارشي اللي معناها ديستريبيي سو لو نون اكورا خاصه في امريكا نشوفوا كهرباء معناها شفناها في برشا مناسبات شفنا بحق كابيت تخيز الحكسي شو الفتاية هنا هوندا معناها في التسعينات عام 92 عملت من الفيكس الأولانية الكل اللي هي من العباد اللي بداوا بالألومنيوم استعمال دي كومبوزون وشاسي وحاجات كل من الفيكس فوالا سبورتيف فيها 507 شوفو افيك 550 نيوتن متر دو كوب فوالا موتور اريير سنترال ها هو سي فوالا شوف كله اون كربون هذه نمرها 94 Donc, c'est une série limitée. Série limitée, voilà. Un spoiler en carbone. Ah, écoute, je connais le carbone, il est. Voilà. Juste, je dois aller. Le bébé qui fait en sportivité, on gagne pour avoir l'aérodynamisme, maximum d'aérodynamisme. Oh, juste globalement, qui fait notre barche avec les détails. خاطر الحقيقه هذوما حاجات نجم نشوفوهم اما يلزمهم يتساقوا معناها ماهمش
Les palettes au volant, les mains. Non, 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 on est dans l'environnement, on est très sportif. Voilà. Là, on est dans le jeu, on est dans le jeu, on est juste le contre-porte. On est dans le retrouveur qui fait. Donc, il y a un luxe moyen, حتى كانوا سبيسيف ما فيش كل شيء معناها traitement cuir Alcantara معناها on est dans le summum معناها voilà donc on finit مع هذا هو ستاند هوندا نقول لكم بلا تابعونا في بقيه الكوفرتور تاع سالون دو فرانكفورت باي باي.